بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنوری کی 19 تاریخ۔ تو اتنا سردی مہ سونگس جتنا گوا ووسپی اِنپا۔ ن٘ا سی زیربی کڑونگ مزاحیہ ٹائپ زیرید، خبری شکلینگ نو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دِرِنگ جنوری 16 اِن۔ جخمو مانگسی موا تروخمو لے سونگسے نہ یمغا ترُوک اِن۔ دمن پو نہ، کھانگ تروت زیربونگ، وا تروت زیربونگ، پھلان زیربونگ، پھستان زیربونگ، اونگما تیار یودپِن لو۔ دیبی خدائی شزدے ن٘ا لہ سکردُو نُو جخمو کم سونگفِن۔ دے من پو نہ پنڈی گوکھن کُنی سی زیرید، پنڈی سے اوا جخمو، پنڈی سے جخمو یود لو، کھوران٘ی سے رزدائی نہ کمبل لیڑے گونی ن٘ی تان٘ید لو۔ دو من ن٘ا زیرید ن٘تی یاوا جخمو چھونجی برداشت گوید نارے نہ پنڈینگ جخمو برداشت سے وے مین۔ دیبی کراچینگ سُو چھونچی جخمو سونگسے زیرے خبر کوید اور پنڈینگ سے شہر گامینگ سونگفِن زیرے کوید۔ البتہ او شہرینگ سونگفی جخمونگ برداشت گوا مید، ن٘تی میونگ لہ یاوا سونگفی جخمونگ، ن٘تی بلتستانینگ سونگفی جخمونگ برداشت گوید۔ خود ن٘ا سے پنڈی دُوکفِن، کوچی کراچی دُوکفِن، ن٘ا لہ کراچی جخمو، پنڈی جخمو برداشت گوا میدپا، ن٘تی یہ جخمو دوسے ن٘ا بنیان چِگِنگ یودے۔ اگر جخمو یودسُوک نارے نہ، -20، 25، 22 یودسُوک نارے نہ، ن٘ا چھوغو کوٹ چی گونو کھوربِن پا۔ البتہ دوسے دِرِنگ ہنمپو ینگ کھورسے، ژھن لہ ینگ کھورے ہٹ نہ، ہنم کھلچق جامہ کھے، ژھن لہ ہنمپو کھورے ہٹ فیکھہ ترونگمو سونگ، دوسے ینگ ممکن اِن، ژھن لہ ہنمپو کھورے ہٹ نہ، ہسکے ینگ ژھن لہ ینگ ترونگمو گوا یودپو، ہسکے نیمہ شن لہ ینگ ترونگمو گوا یودپو۔ دے من پو نہ کھلچق پا لے کھا اونگسے نہ دی کھا گنگمہ جُوسے چھمسے سونگسے بیُونگسے سونگسے، البتہ رگیانگ فق لہ یودپی کھونگ، رُوب فق لہ یودپونگ، سترقجی یوق یودپی کھونگ یا تیرن دخن یود۔ دے من پو نہ دسمبر نہ جنورینگ نُو کھا منگسی مہ یونگفِن، دفعہ خسُوم کھا اونگفِن، یو اتنا زیادہ سکیرے مہ یونگفِن، چھونچی اونگفِن، یو سے نیمبو اے جق لہ ینگمہ نِ٘یسی با لہ جُوسے سونگفِن۔ دے من پو نہ خبر کُن ژھنگ اور ن٘ئی چینل پو سبسکرائب بیس۔